سلام تعنا بلي كبرات ملكتنا كما يعلكم زي تي في تقرنيا ايو زينات الساعة 6 حزنا مسينا لنا كل في عبيتنا أبا إنا يكبلو قدماء منستر دكتور أبي أحمد قليصوم تم قدماء منستر أبا محوراوي متسار قصوم أبزا محالفو ملغتيم نبا معبالة زقبار قعزو استسالة كخوون زغل بقاندو عوشت أوي عقبنا استدرخ يلوم وشت أوي عقمي مالت دما عقم هزبي تفتراون تاريخاون حافتي كمون كالت مهزو حدش ولدو كم زخون بريهم كابزخون يكون أكل زوجها حاجز عوشت أو عقمنا توساق مبر كأندي فلفل معبالك خونا يخلن وليلهم عبا كتالي فتناتات تصور قطوان مهناز كل مداي ملك عزلوك عالسي كم زلوون أجنسيبهم قدماء منستر أبي أحمد يونيفرسيتي أديس أبابا بمعقل سنة طباب انطوطو استدالوه فلفل أبيات كريستيانات لاليبلا أبزاري عودرئي عودة الساليطوم لاليبلا بإمنات استهانت بزبل مريح حساب استدالوه عودرئي فلفل أبيات كريستيانات لاليبلا كاب مجمرتو اتحيزو حافشاوي كيد هنساتون حزيز اللو كنتاتن بتكنولوجي بستحقز ملكعو نمرئيت زبق علو يوم أبت عودرئي تاريختهم أبيات كريستيانات بفيرتشوال رياليتي وي بتكنولوجي استحجزه مريت زقربلو يوم كما صبصاب ريبورترنا اسماماو اينو تعودرئي نقل التوارح صنح تخون مس منغست فرنساي بمتحوار زتدالو يوم قدماء منستر ابي احمد ازي تمال ابوتات سرحو تاريخ بتكنولوجي بستحجزه ملكو زري عودرئي كل ايثيوبياوي نا بارك انططو بمنصا نكعزب صاوعي تقريبهم بانططو بارك وسط ارت جاليري تبلو بتسراو سفرا ነው በዚህ ስፍራ ከዚህ ቀደም የተለያዩ የአርት ስራዎች ለኤግዚቢሽን ቀርበዋል አውሽት ፓርክ እንተጦ አርት ጋለሪ ተባይሉ አብስተሰርሐ ቦታ እዩ አብዝ ቦታ ዝተፈላል የስርሐት ኪነ ጥበብ ንምርኢት ቀሪቦም እዮም እዚ ናይ ሕዝግና ፍሊ ዝበለ ቀራርባ ዝረአ ኩሉ እዩ ቅድም ኢልና ዝረአናይ ከባብላ ሊበላ ዝተሰርሑ አብያተ ክርስቲያናት ዝተራእየ ጥበብ ብቨርቹዋል ሪያሊቲ ኣብኡ ከም ዘለና ኣብቲ ቦታ ኮይንካ ትሪኦ ዝመስል ኣዝዩ ዝናኣዲ ሕዚ ዘለወሉ ብርኪ ንቕድሚት እንታይ ክግበር ከም ዘለዎ ዝሕብር እቲ ኤግዚቢሽን ብሓፈሻ ድሕሪት ምልስ ኢልና ርኢና ንቕድሚት ንእምተሉ ዝገርም ኢማጂኔሽን ኣመተ ዝረኣየሉ ብምዃኑ ዝሓሽት ኢትዮጵያን ምህና ዝሕግዝ ብምዃኑ ሰባት መጺኦም ክሪእዎ የተባብዕ قدماء منستر أبي أحمد مس قدماء منستر كندا جاستين ترودو بسلكي تزاتيوم تم قدماء منستر مس جاستين ترودو وصيتاوي لزب كم زغورو فليطوم أبا زاتوم دما كلتي أو ركب كلتين حاجرات متنقارب زكاللو كونتات ادهيبوم كم استمايتو تغليصوم قدماء منستر أبي أحمد بريزيدنت تشاينا شي جين بينغ داغم وانا صحفي كوميونست بارتي تشاينا بمخان بممراصهم ملختي حاغوس محلاليفهم توم قدماء منستر اب ملختهم داغم ممراصتهم بريزيدنت حزب تشاينا بقطا تربحي زغبرو كل مدى عوتات وصيتاوي امرار حقوم زرغاغص كم زخونه غليصهم ابزبن امرار حقوم عبيت قطبا تشاينا كقصل كم مغبار حليفو علم لخصعنتو فطراينت تهاجر اب معباي عبي قد كم استصاوتون العلم يوم قطبا عبيت بمرغاصن امونغو حزبታት ዘሎ አፈላላይ ናብራ ንምጽባብ ዝገብርዎ ዘይተሐለለ ጻዕሪ ከም ኢትዮጵያ ንዝበላ አበ ምምዕባል ዝርከባ ሃገራት ጽቡቕ ተመክሮን ትምህርትን ከም ዝኾነ ወነብሪሆም ኢትዮጵያ ካብቲ ፓርቲ ብዙሓት ልምድታት ረኺባ እያ ዝበሉ ቶም ቀዳማይ ሚኒስትር ብፍላይ አበ ልምዓት ሓይሊ ሰብ ውጽኢታዊ ምሕደራ ከምውን አበ ኣዋሃባ ኣገልግሎት ጽቡቕ ተመክሮ ከም ዝወሰደ ተልዒሎም አበ ምምሕዳር ሺ ጂንፒንግ ቻይና ስትራቴጂካዊት መሓዛ ሃገር ኢትዮጵያ ክብሉ ቶም ቀዳማይ ሚኒስትር ገሊጾም ኣብ ቀጻልውን ብዝተፈላለዩ ዓውድታት ረብሓ ክልተን ሃገራት ብዝሓለወ መልክዑ ብምትሕባር ከም ዝሰርሑ ልዒሎም ዳግም ምምራጽ شي جيبينغ كوميونست بارتي تشاينا مس بارتي بلصقنا زلو ركبن متحبارن بزبلص كم زطناخرو غليصوم زمناوي اتحاحزا مرداتا بزمناوي منجد نمتقام قدؤو زلعال مخانو مكتل قداماي منسترن منستر
ጉዳያት ወፃን ደመቀ መኮንን ገሊጾም ሻምናይ ጉባኤ ኮሚሽን ስታቲስቲክስ አፍሪካ በአዲስ አበባ ክካሄድ ጀሚሩሎም ንሰለስተ መዓልታት ኣብ አዳራሽ ኮሚሽን ቁጠባ አፍሪካ ዝካሄድን ኣብ ምዝገባ ወሳኒ ኩነት አፍሪካ ዝጠመተን እዚ ጉባኤ ምክትል ቀዳማይ ሚኒስትርን ሚኒስትር ጉዳያት ወፃን ደመቀ መኮንን ከፊቶም አይተደመቀ መኮንን ዘመናዊ ምዝገባ መረዳእታ ምስላጥ መረዳእታ አዋዲድካ በዘመናዊ መንገዲ ንምጥቃም ግድኡ ዝለዓለ ምዃኑ ተዛሪቦም The Ethiopian government has achieved significant additional strides in vital statistics procedures. መንግስቲ ኢትዮጵያ ኣብ መምሓይሽ ስታቲስቲክስ ውጽኢታዊ ስራሕ ሰሪሑ እዩ ብመዳይ ዝረብሓ ዘለዎ ተሓዛ መረዳእታ ብምትግባር ጽሬት መረዳእታ ብምሕያል ዝባኽን ግዘን ወፃን ምንካይ ተኻይሉ እዩ ንኣብነት መረዳእታ ብኤሌክትሮኒክስ ምትሕልላፍ ተኻይሉ እዩ በብወርሑ ዋጋ ንሸማቶ ዝሕበር ዕላዊ ኮይኑ እዩ እዚ ኣብ ትኽክለኛ መረዳእታ ዝተደረኸ ውሳነ ንምሕላፍ ሓጊዙ እዩ ኢትዮጵያ መረዳእታ ብዘመናዊ መልክዑ መረዳእታ አዋዲድካ ንምሓዝ ዝተፈላለዩ ስራሕቲና ስራሕት ከም ትርከብ ዝገለጹ ቶም ምክትል ቀዳማይ ሚኒስትር እቲ ጉባኤ ምስ ዝተፈላለዩ ሃገራት አፍሪካ ልውውጥ ልምዲ ዝግበረሉን መረዳእታ ብዘመነ መንገዲ ዝምዝገበላን አፍሪካ ንምፍጣር ዝዓለመ ምዃኑ እውን ገሊጾም These meetings will produce agreed upon recommendations and solutions to strengthen the African national እዚ ጉባኤ ኣብ አፍሪካ ኣተሓሕዛ መረዳእታ ንምጥንኻር ዝሕግዙ መፍትሕታት ምክረ ሓሳብ ዝቐርበሉ ከም ዝኸውን ይኣምን እዚ ድማ ንኣጀንዳ 2033 ንዘላቒ ልምዓት ኣጀንዳ ን2030 ትልምታት ልምዓት ትግበራ ሃገራት ክቆጻጸሩ ዝሕግዝ እዩ መንግስቲ ኢትዮጵያ ኣተሓሕዛ ስታቲስቲክስ ኣተኣኸባ መረዳእታ ንምዝማን ዝተጣየሸ ትካል ብቐጻልነት ክድግፍ እዩ بحيل سبيخون بعتقي بزمناونነት ዝተላበሰ ሰራዊትና ተሃነፀ ከም ዝኾነ ሚኒስትር ምክልኻል ሃገር ዶክተር አብርሃም በላይ ገሊጾም መዓልቲ ሰራዊት ምክልኻል ምክንያት በመግባር ፓናል ምይይጥ ተሳሊጡም እቶም ሚኒስትር ኣብቲ እዋን ከም ዝገለጽዎ ናተሃነፀ ዝርከብ ሰራዊት ኢትዮጵያ ጸላእቲ ንሰራዊትና ከይደፍርዎ ጥራሕ ዘይኮነስ ከይሓስብዎ ዝገብርን በحيل ሰቢኹን ብዕጥቂ ዘመናውነት ዝተላበሰን በአተሐሳስብ እውን ብቁዕ ሰራዊት ይህነጸሎ ኢሎም ካበ ጅግና ህዝቢ ዝወፀ ሰራዊት ህዝባውነቱ ሓልዩ ታሪኽ ጀግንነት እና ጸሓፈ ከም ዝኾነ ወነብሪዮም ኣብቲ ፓነል ምይይጥ ሰራዊት ምክልኻል ካበይ ናበይ ዝብል ሓጺር ዳህሳስን ኣድላይነት ምኽባር መዓልቲ ሰራዊት ምክልኻልን ብጽሑፍ ቀሪቡ እዩ ኣብቲ መድረኽ ዘተ ነባራትን ናይ ሕዚ ኣባላት ሰራዊትን ካልኦት ዕዱማት ኣጋይሽን ተረኺቦም እዮም ኣብ ሰሜን ኢትዮጵያ ኣብ ዝተኻየደ ኩናት ጉድኣት ዝበጽሖም መመሓላለፊ መስመር በዓል 230 ኪሎ ቮልት ልዑል ሓይሊ ወልድያ ኣላማጣ ጽገና ከም ዝተጀመረ ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ኣፍሊጡ ጽገናት ሓይሊ መስመር ልዑል ሓደ ዓመት ሓይሊ ተቋሪጽዎም ዝነበሩ ከተማታት ላሊበላን ሰቆጣን ከምኡውን ካልኦት ከባብታት ዞባ ዋግ ኽምራ ሓይሊ መብራህቲ ክረኽቡ ዘኽእሉ ተባሂሉሎም ካብ ወልድያ ጣብያ መከፋፈሊ ሓይሊ ዶሮ ግብር ክሳብ መከፋፈሊ ጣብያ ኣላማጣ ብዝተገበረ ፍተሻም ኣብ 50 ቦታታት ምቁራጽን ምጉዳእን ኮንዳክተራት ከም ዘጋጠሞም ተሓቢሩሎም መከፋፈሊ ጣብያ ኣላማጣ ቅድም ክብል ካብ ባህር ዳር ኣሸጎዳን ኮምቦልቻን ካብ ዝተዘርግሑ መስመራት ሓይሊ እናረኸበ ዝነበረ እንትኸውን ካብ ባህር ዳር ዝተዘርግሐ መስመር መመሓላለፊ ሓይሊ ክሳብ ዝጽገን ካብ ኮምቦልቻ ኣላማጣ ዘሎ በዓል 230 ኪሎ ቮልት መስመር ናይ ምጽጋን ስራሕ ተጀሚሩሎም እቲ ጽገና እንትዛዘም ካብ ጣብያ መከፋፈሊ ኣላማጣ ብ66 ኪሎ ቮልት ሓይሊ እናረኸቡ ዝነበሩ መስመራት ላሊበላ ሰቆጣን ማይጨውን ዳግም ሓይሊ ንኽረኽቡ ዘኽእል እዩ ምባሉ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቡ እዩ ካብ ግብሪ ራዕዲ ህወሓት ነፃ ኣብ ዝወፁ ከባብታት ግልጋሎት ኤሌክትሪክ ንምጅማር ኣብ መጽናዕቲ ዝተመስረተ ስራሕቲ እናተሰርሐ ከም ዝኾነ ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ቅድም ክብል ምግላጹ ይዝከር ትምህርቲ መሰረት ምዕባለ ሓንቲ ሃገር ምዃኑ ይፍለጥ ሓድሽ ወለዶ ብፍልጠትን ብኽእለትን ምህናጽ ድማ ግቡእ ኩሎም ኣካላት ብስሒት ምዃኑ ይእመን ሎሚ ዘመን ካብ ቀዳማይ ክሳብ ሻምናይ ክፍሊ ኣብ ዘሎ ብርኪ ትምህርቲ ሓድሽ ስርዓተ ትምህርቲ ተጠቒሙ ናብ ተግባር ተኣቲሩ
ሓድሽ ስርዓተ ትምህርቲ እንታይ ማዕን ይገብር ካብቲ ጸንሐ ብምንታይ ይፍለጥ ክንደዝ ሰይና ተጸበይና መሰረት ኩሉ ነገር እዩ ሰላም መንግስት ፌደራል ለሰላም ዘለዎ ቅርብነት በተደጋጋሚ እንዳገለጸ ጸንሕ እዩ ለተግባራውነቱ ድማ አፈጻሚ ኮሚቴ ሰላም አጣይሹ እንደተንቀሳቀሰ ምጽንሑ ይዝከር ሆንበር ጉጅለ ህወሓት ነዚ ዘተዓናፉ ተግባራት ክፍጽም ጸንሕ እዩ ህዝብና ለሰላም ዘለዎ ቅርብነት ገሊጸሎ እዚ በዓይኑ ምሁራትን ፖለቲከኛታትን ከመይ ይረአ መንግስት ኸ ነዚ ኽያዶ ከመይ ክሕሰብ ይግባእ ኣብ ቀረባ እዋን ክንድሶይና ተጸበይና زينا نحزون دقصلي تملكتنا ممحدار بايدن قبل إثيوبيا زسقمو زلو غوغي بوليسي ጉዳይ ወጻኢ ደግሞ ከመርመር ተሓቲቱም ኢትዮጵያውያንን ኤርትራውያንን ኣብ ዋሽንግተን ዲሲ ጥቃ ዋይት ሃውስ ተረኺቦም ሰላማዊ ሰልፊ አካሂዶም ንጸብጻብ ንጋት በቃና አበባር አያ ኣብ ላዕላውነትን ሓድነትን ሃገር አይነት ደራደርን ብዝብል መርሕ ቃል ኢትዮጵያውያንን ኤርትራውያንን በሓባር ብምዃን ኣብ ዋሽንግተን ዲሲ ዋይት ሃውስ ፊት ንፊት ተረኺቦም ዕሙር ሰላማዊ ሰልፊ አካሂዶም USA TPLF is a terrorist no more misguided policy and sanctions on Ethiopia ገለ ምዕራባውያን ሃገራት ኣብ ልዕሊ ኢትዮጵያን ኤርትራን ዘወጣውጦ ኣእዳውን ኣርኒበን ጸገም አፍሪካ ንአፍሪካውያን ክገድፋ አተሐሳሲቦም ብፍላይ ድማ መምሕዳር ባይደን ጉጉይ ፖሊሲ ጉዳይ ወጻኢው ደጊሙ ክፍትሽ ሓቲቶም ዋናው ትልቁ መልእክታችን ለአሜሪካ ህዝብና ለባንዲራው ሳይሆን እጣንድ መልእክትና ለህዝብ አሜሪካን ባንዲራን ዘይኮነስ ኣብ ፖለቲካ አሜሪካ ተሾጊጦም ካብ ዘይማዕበላ ሃገራት ካብ ሊያው ቅርሽና ተቀበሉ ንዘሳቀዩ ፖለቲከኛታት መልእክቲ መምሕለላፊና መጽና ዘለና ፌር ያልሆነ ትሪትመንት ለሚያደርጉ ነገር አውሮፓያኖችን ፍትሃው ዘይኮነ ቅብጥር አውሮፓውያን ንስኹም ግደፉናሞ ጉዳይና በዓልና ንውድ አመንጎ ሕዋት ዝግበር ጎንጽ እዩ ንዝተወሰኑ ሰባት ንምድሓን ተባሂሉ ህዝብ ትግራይ ካልቅ የብሉን ኢትዮጵያ ናይ ባዕላ ጸገም ትፍታሕ ካልኣይ ድማ ፍትሃወት ኹኑ ጉጉይ ሓበሬታ ምትሕልላፍ ደው ይበል አሜሪካ መንግስት በአገራችን ጉዳይ ላይ ጣልቃ በመግባት መንግስት አሜሪካ ኣብ ጉዳይ ሃገርና ዘይሻራዊ ብምዃን ውሽጣዊ ጸገማትና በዓልና ክንድ ንፈትሕ ንሳቶም ንሕና ንፈልጠልኩም ኢሎም ኣብ ናይ በዓልና ጉዳይ ኢዶም ስለ ዘእተው እዮም ነዚ ድማ መልእኽትና ንምትሕላፍ ኣብ ኣፍ ደገ ገዝኦም መጺና ድምጽና ናስማዕና ኢና በአገሪቱ ውስጥ የሚደረግ ምንም ማናቸውንም እንቅስቃሴ የኢትዮጵያ መንግስት ይመለከተዋል ኣብ ሃገር ዝግበር ዝኾነ ይኹን እንቅስቃሴ መንግስት ኢትዮጵያ ይምልከተው እዩ ክልተ ሃገር ይኮናን ትግራይውን አካል ኢትዮጵያ ያ ስለዚ ኣብ ትግራይ ዝግበሩ ዘይሕጋ እንቅስቃሳት ኮነ ካልኦት ተግባራት ራዕዲ መንግስት ኢትዮጵያ ናይ ምቁጻርን መስመር ምትሓዘን ሓላፍነት ኣለዎ ስለዚ ኣብ ውሽጢ ዛዕባታት አሜሪካ ኢድከ ኣይተእትውን ምባልዩ ኣብዚ ተረኺብና ዘለና እቶም ሰልፈኛታት ንሰራዊት ምክልኻል ሃገር ዘለዎም አኽብረቱን ገሊጾም በየሳምንቱ ነው ምንመጣ በብሰሙኑ ኢና ንመጽእ ንቃለሲና ንሰራዊትና ንህዝብና ንቃለሲና ምንም በላይ ልዕሊ ኩሉ ህይወቱ መስዋዕትና ገበረ ንዝርከብ ሰራዊት ምክልኻል ሃገር ዝለዓለ ክብሪ ይስማዓና ኢትዮጵያ ትናንትም ከትናንት ወዲያም በርካታ ችግሮች ነበራት ግን ኢትዮጵያ ትማሊ ሆነ ቅድም ትማሊ ብርክት ዝበሉ ጸገማት ነይሮም ዋዮም ኣብ ሓድነትና ጠጠው ስለዝበልና ጥራሕ ክሳብ ሕዚ ሃገር ኮይና ጸኒሕና ጽባሕ ንግሆውን ክንጸንሕ ንኽእል ሃገርና ብሓድነት እንተሓሊና ያጥራሕ እዩ ስለዚ ክሳብ ሕዚ ንዝገበርኩምዎ ግደ ነመስግን ታሪክ ህዝቢ ኢትዮጵያ ይኽፈልኩም ክብል ይደሊ ኣብ መጻኢ መረጻ አሜሪካውን ረብሓ ኢትዮጵያን ኤርትራን ዘኽብሩ ኢለውን ንምረጋጋዕ ቀርና አፍሪካ ዝሰርሑ ተወከልቲ ጥራሕ ብምምራጽ ቃልሶም ከም ዝቕጽሉ ገሊጾም እዮም ሓደ ምዕራባውያን መራኸብቲ ሓፋሽ ማያዊ ስነ ምግባር ብምጥሓስ መንገዲ ንጉጅለ ራዕዲ ህወሓት ዝድግፍ ጸብጻባት ክሰርሑ ይረኣዩ እዮም እዞም ጸብጻባት ኣብ ልዕሊ ኢትዮጵያ ጽዑንቶ ንምሕዳር ከም ዝኾነ ድማ እዩ ዝግለጽ ንጸብጻብ ሜሮን በረዳ ፍጹም ካሳም
أب مراخب حفاش CNN أب زحلف وأورح كابزوزو عسران منغست إثيوبيان رعداو جوج لحوحاتن زملكتو زبزبات أتوم 10 شعاته أنصار منغست إثيوبيا تطاو زبلون نجوج لحوحات زدقفو زمسلون زبزبات يوم جوج لقبل رعد حوحات أب لعلي إثيوبيا قلص كوينات كابز وج جميرو أب لعلي منغست إثيوبيا كوينات ميديا سخفتو كم CNN BBC رويترسن زبلو معراباويان ميدياتات نحقن فتحن كيكونس فلفل آتاو يوم نزخونو فتصمت اللقطهم معراباويان مخانو قلص قدائيهم اتوم مرخب تحفاش زسرحوهم صبصبات دما محبرسب عالمون زعزبهم زلو قداي كوينلهم. I think it was a fake report done by CNN. No, not CNN, please. Go ahead. The White House has not responded to these I told you. CNN is fake news. Don't talk to me. زتغاغي زينا عوت حوحات نمصبصاب تخرت غيروم زنقساسو ازوم ميدياتات بانصارو اتغجله عليت مسرت زغبر متقعتي كم زكايد بغلص مزرابو يخون كاب مايكادرا كساب جنان غاشنان زطفا هيوت زيغاتات نعلم بمحواء نتغجلت حبابرت مخانوم بغلصي مرعيوم يفلط. We're out here because CNN has told a narrative. نحنا بزي استرخبنا CNN نعمتات زمحلالفو زلو ورحاسوت مريرونا ياخلنا نمباليوم ابز حلف اوانات غجله غبر رعد هوحات بزحات زيغاتات انتچفچفو CNN ولا حدا صبصابه يوصن ابز حلفو تخاتاتلت اوانات CNN زصبصبو ነገር አይነበረን ምክንያቱ ድማም ዝድግፎም አባላት ግብረ ረዓድ ህወሓት እናስዓሩ ስለዝመሰለ እዩ ስለዚ ንሕና ጸብጻብ CNN ሰልችና እዩ እዞም በዲሞክራሲን ሚዛናዊ ፍትሒ ዝሕሽናይና ብዝብሉ ምዕራባውያን ሃገራት ዝተጣየሹ ሚድያታት ከስቦም ሰላም ሃገራት እንትዝረግ ከም ዝኾነ ካብ ገጽ መራኸብ ተሓፋሾም ምርዳእ ይከኣል በዝውን ኣብ ጸብጻብ ሕሶት ዝተጸምዱ እዞም ምዕራባውያን ሚድያታት ዜጋታትውን ንምርዓድ ዕጥዋት ተጉጅለ ረዓዲ አዲስ አበባ ከም ዝበጽሑ ዘርዩ ጸብጻባት ከም መሓላልፉ ምጽንሖም ይዝከር. These rebels calmly walking through a major city far from Tigray gives no doubt. ስለዚ ነዞም ሚድያታት ኣብ ምቅላስን ሉዓላውነት ኢትዮጵያ ኣብ ምሕላውን ድማ ሕዝውን ብወገን ኢትዮጵያውያን ክስራሕ ዘለዎ እዩ. ትምርቲ መሰረት ምዕባለ ሓንቲ ሃገር ምዃኑ ይፍለጥ ሓድሽ ወለዶ ብፍልጠትን ብኽእለትን ምህናጽ ድማ ግቡእ ኩሎም ኣካላት ብስሒት ምዃኑ ይእመን ሎሚ ዘመን ካብ ቀዳማይ ክሳብ ሻምናይ ክፍሊ ኣብ ዘሎ ብርኪ ትምህርቲ ሓድሽ ስርዓተ ትምህርቲ ተዳልዩ ናብ ተግባር ተኣሲሩ ንምዃኑ እዚ ሓድሽ ስርዓተ ትምህርቲ እንታይ ማእኸል ይገብር ካብቲ ጸንሐ ብምንታይ ይፍለጥ ክንደዝ ሶይና ተጸበይና መሰረት ኩሉ ነገር እዩ ሰላም መንግስት ፌደራል ለሰላም ዘለዎ ቁርብነት በተደጋጋሚ እንዳገልጸ ጸንሕ እዩ ንተግባራውነቱ ድማ አፈጻሚ ኮሚቴ ሰላም አጣይሹ እንዳተንቀሳቀሰ ምጽንሑ ይዝከር ይኹን እምበር ጉጅለ ህወሓት ነዚ ዘተዓናቅፉ ተግባራት ክፍጽም ጸንሕ እዩ ሕዚ ግና ንሰላም ዘለዎ ቁርብነት ገሊጽ ኣሎ እዚ ብዓይኑ ምሁራትን ፖለቲከኛታትን ከመይ ይረአ መንግስት ኸ ነዚ ክያዶ ከመይ ክሕዞ ይግባእ ኣብ ቀረባ እዋን ክንድሶይና ተጸበይና كبراتنا كتنا زينات ETV تقرني أكون تكاتل زلكم حزد ما أبى وشت 24 ساعات تاينتا عبيت زعباتات أبى معخنا زينة تم حيل فم نزولو مسارحتنا تقدم أبزي ترقيبة بتقلل بلا ناقم كتب بلا على قارحنا مساخي تقدم قاعد احنا صنح الرأي تقصل تقليقي صبوا خمته قدام الخاوس كتب له فتنكا أب محبراوي بدياتات انتي حدشت نقرات لو 24 ساعات تنتهي لو الناس حسسنا يوم تحرر كاو مرز بينا دم حزنا يوم قررنا قدات له حدث لست له مالتيو قداميتي معلتي سراويت مثل خال اوس فيزيوم حدث لنا خل ايدما اذا اتاونت زخونه سلاماو سلفي اب دي سي تخايد له زبللنا السو نقصلتنا نا ايثيوبيا زنبر ايو مبل سالساي قداماي منستر انجليز ريشي سوناك مخانمون ترغاغيص زول زبزعباتات يوم حيزه قريب له حره قصل طب نفتي قداماي تحسنا كنحلف كلنا معلت سراويت مكل خال اب اكاديمي باشن يخبر له اتباعال سرحتنيات اتي اكاديمي تمحارو ابالات سراويت مكل خالن كالوت عدم استغبر لهم اغايشن
أبسترخبلو بستفلالي صنبلات እናተኸበረ እዩ አብርሃም ነዚ ድማ ሰራዊት ምክልኻል እናኸፈለ ዝርከብ ናይ ህይወት ተጋድሎ ክብሪ መሓብ የድሊ ተባሂሉሎ ማዓት ሰራዊት ምክልኻል ህዝብና ፍልፍል ጥንካረና ብዝብል መርሕ ሓሳቡን ሎሚ እናተኸበረ እዩ ትማሊ ማዓት ሰራዊት ምክልኻል ሃገር ብዝምልከተውን ዝተዳለወ ምርኢት ስእልውን ተኸፊቱ ነይሩ እዩ እቲ ሳለጥ ዘሎ ምርኢት ድማ ህዝብና ፍልፍል ጥንካረና ብዝብል መሪሕ ቃል ዘለዎ ኮይኑ ይቅጽለሎ ሚኒስትር ምክልኻል ሃገር ዶክተር አብርሃም በላይን ካልኦት ላዕለወት ሓለፍቲ ስራሕ መንግስቲ ነቲ ምርኢት መሪቆም ከፊቶም ወለው እቲ መርሃ ግብሪ ድማ ካብ 1900 ክሳብ 2015 ዓመተ ምህረት ዝነበረ ዝተፈላለዩ ምስልታት ዘርኢ እዮም ተባሂሉሎ እቲ ምርኢት ስእሊ ካብ 15 كساب 18 تقمتي 2015 عام تمرت كم تصنح دما تحبير الله مالتيو بزبينا نافتناي كالاي حسبو دما حلفت له بزعبه سبلا مواصل فينا انا العل كاب ايتيوبيا قصيلو ابديس زقصله مالتيو إذا تاونت هاجرات معراو زخنن سلامو سلف ون اب واشنطن دي سي تقايد نيريو متقدم الى زحبر خلخا اب دي سي تقايده بقدام دما إثيوبيا أديس أبان كانوا تقابلتاتن سلام وسلف تقايد نيري بنوكو ناقاول قصل أي عبدي تقايدو السلام وسلفي أبين صحفة وايت هاوس تقايد خوينو من محدار بايدن بوليس قداي وصايو يفتش إذا أتاودنت أو يبال بشم سبعة حاجة زجبر إذا أتاودنت ونخنن نحنا إثيوبياويان بهاجر العلاونت أين الدرادرون ويدما أين واجين زولن كان أتجرحطات دياسبرا إثيوبيا أسمعهم يوم زي كم تعنتو قدمي له زقلت خلقة كوزي يا ريتا كوزي كان إثيوبيا أفقس طفل على خبر بتاعت النبرة سلام سلفتات زقلت على ينيرو أو وايت هاوس ونقدم خيدهم أنتم حسابهم زقلت على يمنيرهم سلام سلف زقورو وجنات مالتيو مبل سالساي حزنا يزلنا دما ريشي سناك قصلا قدم مينستر بريطانيا خوينم مخانمون ترغاغيصي لنا الله اتزينا سناك تسنواتيت قداميتي مينستر ادو منبر اخراري بارتي بريطانيا ليز تريس نمتكا تقبالነት رخيبهم له ليز تريس ناستات 45 معالتي قداميتي مينستر انجليز خوينانيين اغلغلن نيرن 45 معالتي مالت تحت خل تورحي زي كنديناي تسلطان الى ريكا محدرسب ايدي ليكايتي ليكاوي دما انا تصقيت اي زول نجر حتى يون اي تملسلي لبل حتى تلتله بسلام منقدي فميجا خاف تحكمت ابع الهاون خل تورح بلي ملء غزي ريزاين مغارون نوعلو خالي قلنا له ممهر زبلينا ون النا يو وي دما حرينا يو زي حتى حزبي اي ملسان بزبليه وريدن بوانو دما قطبه تهاجر اي ترغاغصن بزبل ياو عرسنين ريزاين غيرن تقاومو كن قمت زلكا زلو كافت محدرسبن زمصاي نيرو تنحنا حيسنا كبمخان زقربو بيني مرداونت نبعلهم بمقلال نحدش قداماي مينستر دغافوم ون غليصملو بحتاوي حصي اتي بارتي خوينم ون مقرابوم سعيو دما قصالاي قداماي مينستر بريطانيا مخانم ارغاغيصم الله زولو زيوم مينا حزنا نيرنا سلسته زعباتات عبيت يوم لي حسر حراي مسرحنا تقدم نزقرب كيو طعمي زمسكن يرني لي قبل تعمل لي بدتنياتات بزي بعد تجيرهم يوم ناوشت زعاتهم تنانا شو قوميوش بزوح نجارات وين تمرات إننا خون أيوة أكرم زبال عساتات حزز ركبون يركبيو حزر ما خالق مبات توريزم زخنا بوتاينا زلنا كنتيتهم
يرجف مو مليسو خمس بقلونينا كنفلت كيدنا زلنا ببحريو ما يفرحيو الفاتات أخاخيهم زتسرحوا مخانم ونفلات كيلو زينا نحزون دقصلي تملكتنا تكالاس سبعوي حجز بورار رعداوي هوحات قدعات نزبطهم تمزابلتي زيغاتات كللهم حران عفارن تقرت ايهاون بزبل وغسان تبطحهم يسمعيهم إذا ما أبا سمين إثيوبيا استفتر كنا سعبو تكالاس سبعوي حجز فتحوي كوينهم نستقودوا زيغاتات النابطحو كم زيكونوا مرعي أيوم صعب نبرته هنا كم صعب تواريد قربيهم أبا كللات أمحارن عفارن رعداوي وحات نسالسا إيوان أبزكايدو ورار بمليون قصر زيغاتات كامربتهم تفنقيلهم يوم بزحات دما نقداسنا أمرو أقال عيوم أب كلتين كللات منغستي نستقودو زيغاتات ناقورو كابزركب زعريب توساقي علم لخط كالات رديتوون نخحقزو تفقيدو لهم آتيوم يوم يخون مبر ازوم تكالات حاجز قدات نزوازحهم تمزابلتي كلل أمحارن عفارن تخورت هاون بزبل وغصا يغربو لهم يوم تكالات حاجز بمغنيات كينات نستمزاولو زيغاتات فتحاوي زخونا حاجز بزي مقراوم دما صقم تمزابلتي كقادت جيرو يوم نمخانو زوم تكالات سبعو حجز نتمزابلتي كلل أمحارن عفارن نمنتاي فتحاو زخونا قلقالوت كواي كعلون نازي كأن مغنيات كوين زقربة توم تكالات رديت بمغنيات حجز بوليتيكاوي ديليت حقرم نمعوات سلز سرحو زبل يوم እርዳታው ሊደርስ ቢችል እንኳን የነሱ ኢንተረስት ያ ሳይሆን ፍላጎታቸው ኢትዮጵያ ውስጥ የሚፈልጉትን አይነት ፖሊሲ ማስፈጸም የሚፈልጉትን አይነት መንግስት ማቋቋም ሰባው حجز ولا خبصح انت خاله ناتوم دليت نسو زيكونس اب ኢትዮጵያ ዝደለይዎ አይነት ፖሊሲ ንምፍጻም ዝደለይዎ አይነት መንግስቲ ምጥያሽ ከምውን ዝደለይዎ ስትራቴጂ ከቀጽሉ እዮም ዝደልዩ ስለዝኾነ ዝገብርዎ حجز ኩሉ ምዚ ዝተተሓሓዘ ብምዃኑ ነዚ ክነገናዝብ ይግባእ ኣነ ትኹረት ክበሉ ዝደሊ እዚ ጉዳይ ሓድሽ ጌርና ኣይንርአዮ ኣብ ዝተፈላለዩ ሃገራት እዚ ጉዳይ ፈጺሞምዎ እዮም ኢትዮጵያ ሕዚብ ዘለዎ ዓቕሚ ምጣነ ሃፍቲ ትካላት ሰብኣዊ ሓገዝ ከም ዘድልይዋ ይግለጽ ዘይግቡእ ኣሰራርሓ ትካላት ረድኤት ንምትራፍን ጽዑንቶ ፖለቲካ ንምምካትን ግን ግዕዚና ብምክልኻል ዓቕሚ ምጣነ ሃፍቲ ኣበ ምዕባይ ብትኹረት ክስራሕ ከም ዝግባእ ተሓቢሩ እርዳታ አንፈልግም ማለት አንችልም ድጋፍ አንፈልግም ማለት አንችልም ባሁን ባለንበት ነባራዊ ሁኔታ እኔ እስከሚገባኝ ድረስ حجز አይንደልን ክንብል አይንኽልን ሕዚ ብዘለናሉ ወድዓው ኩነታት ኣብ ህንጸት ትካላት ምስራሕ የድሊ ሃይማኖታዊ ማሕበራውን ቁጠባውን ዓቕምና ክናሃንጽ ይግባእ ግዕዚና ድማ ብዘይ ዝኾነ ርህራሄ ክንዋጋ የድሊ ሃገርና ምስ ዘላትሉ ኩነታትን ህዝብና ምስ ዘለዎ ኣተሓሳስባን ዝተተሓሓዘ ስርዓት ዲሞክራሲ ምፍጣር ካብ ሃገራት ምዕራብ ብቐጥታ ዝቕዳሕ ኣሰራርሓ ዲሞክራሲ ንግዚኡ ጠጠው ምባል የድሊ ምስ ትካላት ሰብኣዊ ሓገዛትን ምስ ዝተፈላለዩ ሃገራትን ስራሕቲ ዲፕሎማሲ ብምዕባይ ዝረኣዩ ዘይግባእ ኣሰራርሓ ምክልኻል ቀንዲ ስራሕ መንግስቲ ክኸውን ይግባእ ትካላት ሰብኣዊ ሓገዝ እውን ካብ ፖለቲካዊ ጽዑንቶ ተላቂቆም ኣብ ክልል ኣምሓራን ዓፋርን ንዝተፈናቐሉ ዜጋታት ፍትሓዊ ሓገዝ ክገብሩ ይግባእ سرعات مسألة المعات مرداتات تكالات كاب سجات تقالعنا السايبر مكلخال زخل عقمي مناص دحننا السايبر حجر نمحلاو كم زحجز تجلسهم استوارد دحننا السايبر نهجر له على ونت بزبل مريح قال سالساي حجر لقى ورحي دحننا السايبر ناتخبر يوم أبدي زلنا له زبن سرعات مسألة المعات مرداتات تكالات كاب سجات تقالعنا السايبر مكلخال زخل عقمي مناص دحننا السايبر تكالاتن كمون حجر نمحلاو كم زحجز تجلسو كتبل ريبورترنا إل شاداي وندماغن صبزيبام ኢትዮ ቴሌኮምን ሚኒስትር ንግድን ዞባው ምትእሳርን ክፍሊት ግልጋሎት ምዝገባን ፍቃድን ኦንላይን በቴሌብር ንምግባር በሓባር ንምስራሕ ተስማዕሚዖም بمسارة سممعنت عماويل بتليبر أبيلهم بزي منم توسخ وضعي كفلتهم أبزلوا بمقان مخفال كمز كعال تحبير لهم منستر بيت عيو أيتا جور مسكال جالا تسممعنت دخام عماويل كمزنكي زلوهم أمنت زاربهم يوم
ዋና ፈጻሚት ስራሕ ኢትዮ ቴሌኮም ፍሬወት ታምሩ ብግደአን ኩባንያአን ትካላት በቴክኖሎጂ ብምድጋፍ ጽቡቕ ከይዲ ኣሰራርሓን ክህልዎም ይሰርሕ ከም ዘሎ ሓቢረን ኢትዮጵያ በኢዳታውነት ምዕራባውያን ሀገራት ከም ዘይትን ብርከኽ ዘረጋግጹ ሰላማዊ ሰልፍታት አበ መላ ኢትዮጵያ ተሳሊጦም ንኢትዮጵያ ጠጠው ክብልየ ድምፀይ ከስምዕየ ብዝብል መሪሕ ቃል ዝተሳለጠት ሰላማዊ ሰልፊ በሚሊዮናት ዝቁጸሩ ኢትዮጵያውያን ተሳቲፎም እዮም አባዲ ደመቀ ተወሳኺ ኣለዎም ምዕራባውያን ሃገራት ኣብ ኢትዮጵያ ዝፍጽምዎ ዘለዉ ኢዳታውነት ጠጠው ንከብሉ ዝጽውዑን ዝኹንኑን ህዝባዊ ሰላማዊ ሰልፍታት ኣብ ኩሎም ከባብታት ኢትዮጵያ ተሳሊጦም استفلاليو سيفيكين مويا محبراتن بوليتيكا ودباتن أسنادانت 12-13 تكمتي غلتشن 15 عام تمرت أبي ملا حجر تسلم وصل في تساليتيوم قستي لو على ونتن حدنتين إثيوبيا محلاو زوستو زلو سقمتي مكلخال نمدقاف معرباوين حويسو هاجرات وصاي أبي إثيوبيا زفتمو زلو إداتونت تتو نقبلو نمقوامن نمخنانن كمدما أبي غوني لو على ونت إثيوبيا تتو نزبلو هاجرات نمسكان تعلمه سلامة وصل في نيرم إثيوبيا تتو قبليه دمصي كسمعيه بزبل مري حسب أبي زحلفو قدامن سنبتنا ملا إثيوبيا تسالت أزبو سلامة وصل في بمليونات قطرو سبات أبت سلفي تساتف تخوينهم أبت سلفي لو على ونتن جزات وحدنتن بحبار أخبرنا كنقص إلينا زبلو جرحوتات أب كلهم كبابتات تدمتون تخونو إثيوبيا رسان كتدنن نزقبرو عكالات كلهم كاب تكبارهم نخطبو إثيوبيا عن تويعهم أو هاجرنا كساب حزي بزولو كنتات عدلاي زبال حاجز إنها بنات أنحناينا حزون ندحريت أي نبلن نجينا سراويت مكلخال هاجرنا عدلاي زبال حاجز المكبار ندحريت أي نبلن حزبين زمرز ومنجستي تتو كبلو ناتكبوم نزي بمحتاج بستفلالي أنفتات حزبي إنداد دناجرو زركبو كلهم إدوم يلعلو كابز بيتيبيا زاري بعلم أكف درجة يالوتن لما أنتي بعلم لغة درجة زلوا صلاتنا بهاجر درجة زلوا صلاتنا أكيد تكبروا من سرحوا من تتو نقبلو دمسي كسمعي مسيئي نساتهم إذا أكيد تكبروا زلسمو نعرسهم لعلونا تخبيرهم نعبعلهم بيزنس نمسرحيو وينقنا ناتهم لأخطو تقبلهم أبهاجرنا بزح قفعي زبزحو بانداتات اللو إذن بانداتات كابزي سرحهم تتو قبلو اتياتهم دما نعاتهم محتاق محقاز تتو قبلو بوسط الدايلاي يا أوروبا يا أمريكا عندهم ليلوتشم أبي وشتو قد إثيوبيا أوروبا أمريكا خوانا خالوت إيدي تأتو إيدكم أكبو دمتنا نعالمي السمع نايبعلنا قداي بعلنا قنود نغلينا زبل ملغتينا نسمع زلنا ملا إثيوبياويان 100 عام زي دفن عدمينا تاريخ بلاشنا ولدو مسلل كسئن هاجر كسئن مغنيات كوينا كنحلف يبنان معرباويان أبزي سرحم أبي إثيوبيا إدم نأتو سلزخونو نعاتهم نمقوامينا مسينا حدنتنا إثيوبياونتنا ما نما يفرسن يزبل إثيوبياويان تخبيرنا حابيرنا زنبرنا حواتنا قبل علينا يلعلولنا أين دليومن إثيوبياويان فقري حدنتنا ندلي أو حاجرنا نزخون يكون عينت كوينات وكلنا يكون لأخته وكلنا إننا كم زين هب نمرقات إناوتينا كاب ديسابا كساب هرري كاب دبر برهان كساب عدما كاب جما كساب سيداما كاب دسي كساب هوسا حويسو أب كالوت كبابتات إثيوبيا تساليتيم معرباويانن حدا هاجرات وصعن تكالاتن نفترتي جوجل رعدتات محجازت أتو نكبلو أبتس تسالت أزباو سلامة وسلفي إثيوبياويان توعهم يوم وشتاو تقامات إثيوبيا بوشتاو عقم إثيوبيا زفتحو مخانم إثيوبياويان أبزو سالتو سلامة وسلفي دمتوم زسمعون تخونوا أبوشتاو قدا إثيوبيا زقبارو إداتاونت تتو كبلو يقبايلهم سرايت مكلخال لوالونت هاجر نمحلاو زوسدو زلو سقمتي مكلخال بمدقاف لوالونتن حدنتن هاجرنا وحسكن قبرينا كبلو أبتسلفي إثيوبياويان دمتوم أسمعهم يوم ناي وشت يخون قداما وصلاتنا ممكات نخل حزبينا بمبال هلونا هاجر نمحلاو أبقون سرايت مكلخال هاجر دو كم زبلو دما قليصهم يوم
መንግስቲ ንሉዓላውነትን ክብርን ኢትዮጵያ ድምጾም ንዘስምዑ መላ ኢትዮጵያውያን ምስጋኑ አቅሪቡ ግልጋሎት ኮሙኒኬሽን መንግስቲ ኣብ ዘውጽኦ መግለጺ ህዝቢ ኢትዮጵያ ኣብ ጉዳይ ሃገሩ ዘይደራደር ከም ዝኾነ ለምውን ብዕላ አፍሊጡ እንትብል ገሊጹ እዩ ዝሓለፉ ቀዳምን ሰንበትን ኢትዮጵያ ደው ክብል ድምጸይ ከስምዐ ብዝብል መሪሕ ቃል ኣብ መላ ኢትዮጵያ ዝርከባ ከተማታት ኣብ ዝተገብሩ ሰላማዊ ሰልፍታት ህዝቢ ኣብ ሉዓላውነትን ክብርን ሃገሩ ከም ዘይዋገ ድምጹ ዓዋቢሉ ከም ዘስምዐ ድማ እቲ ግልጋሎት ኮሙኒኬሽን መንግስቲ አፍሊጡ እዩ ሕዚ ድማ ናብ ዜና ወጻኢ አቦ መንበር ፓርቲ ኮሙኒስት ቻይና ኮይኖም